ذڪر پنجتن ۽ مولاء ڪائنات سان ٿيندو آهي. اهو شرف صرف اڳ ۾ ڏاڏي فقير فياض عليء کي حاصل هو. اڄ ظاهري طرح سان فقير اسان جي وچ ۾ ناهي ۽ حقيقي ڏيهه ڏانهن سفر ڪري ويا. رب پاڪ پنجتن پاڪ جي محابي انهي جي صدقي فقير فياض علي کي جنت الفردوس ۾ اعليٰ مقام عطا ڪري. انهي روايت کي برقرار رکڻ لاء آئون گذارش ڪندس فقير شهمير علي، شهمير علي، جيڪو فقير صادق سائينء جو پوٽو آهي، اهو ذڪر پنجتن پيش ڪري فقير شهمير علي. فقير شهمير علي. جيئن ته فقير اوم پرڪاش ذڪر ڪيو ڏاڏي فياض جو ته ڏاڏو فياض پنهنجو مٽ پاڻ هو. آئون اها جاء ته نٿو روڪي سگهان پر هڪڙي روايت آهي ان کي برقرار رکڻ جي ڪوشش ڪندس اگر ڪا غلطي ٿي وڃي ته فقيرن کان معذرت هينئر ئي وٺان ٿو. سامهون فقير جاويد بابا ۽ اياز کان اجازت گهرندي مناقب جي شروعات ڪنداسين. مولا علي عليه السلام جي ذات جو ذڪر جيترو به ڪجي اوترو ٿورو آهي، ڇو ته مولاء ڪائنات کي سمجهڻ هر هڪ جي وس جي ڳالهه ناهي. ان جو سبب آهي، ظاهري طرح سان هڪ سبب آهي. سبب اهو آهي ته زمين جي پهرين تهه کان وٺي آسمان جي ستين طبق تائين، زمين ۽ آسمان جي 14 ئي طبقن ۾ ولايت عليء جي، عنايت عليء جي، امامت به عليء جي، عبادت عليء جي، هدايت عليء جي، خلافت به عليء جي، شجاعت عليء جي، شهادت عليء جي، عطاءت عليء جي، عداوت به عليء جي، سخاوت عليء جي، ڪرامت به عليء جي، قرابت عليء جي، امانت عليء جي، نصيحت عليء جي، وصيت عليء جي، شريعت عليء جي، طريقت عليء جي، حقيقت عليء جي، معرفت عليء جي ۽ اسان گنهگارن ۽ موالن تي قبر کان وٺي محشر جي ميدان تائين شفاعت به عليء جي ته ضمانت به عليء جي. دنيا جا جيڪي به پير، فقير، قطب، غوث، قلندر انهن مقامن تي پهتا، اهي پنجتن جي در جي گداگري ڪري پوء انهن منزلن تي پهتا. جن جن وٽ جيترو به برتن هو انهن کي اوترو گنج عطا ٿيو. بابا صادق فقير به انهي در مان هو، انهي در جو گداگار هو، کيس اطاعت به اتان ٿي. بابا صادق فقير هميشه مناقب کان اڳ ۾ فقير دلسوز جو مناقب پڙهي ۽ پوء پاڻ پنهنجو پڙهندا هئا. ان جي ڪري مون تي به فرض آهي ته پهرين آئون فقير دلسوز جو مناقب پڙهي ۽ پوء با فقير جو پڙهان. فقير مولاء ڪائنات جو ذڪر جو بيان ڪجهه ڪن ٿا ته علي نام ور هي، علي نام ور هي، شده بحر بر هي، سخاوت دا گهر هي، او فاتح بدر هي، جهان تڪ نظر هي، تو اتني خبر هي. علي شاهه ملڪ دا، بشر جن فلڪ دا، جڏان شاهه چمڪ دا، ڪفر پيا ججڪ دا، منافق ڏڪ دا، ڌڙڪ دا فرق دا، ڪافر در سڪر هي، جهان تڪ نظر هي، تو اتني خبر هي. او حق دا ولي هي، خفي او جلي هي، علي هي محمد، محمد علي هي، يا تيغي چلي هي، زمين ڀي ڏلي هي، وحي ڪو ڀي ڊر هي، متان قطر پر هي، جهان تڪ نظر هي، تو اتني خبر هي. نه دلسوز ڊر تون، ڀڃ نسم ڪر تون، علي علي ڪر تون، علي the نگر تون، علي the مهر هي، تو ڪيا خطر هي، جهان تڪ نظر هي، تو اتني خبر هي. علي يا علي هي وو شير خدا هي، خدا ڪي خدائي نه ان سي جدا هي. علي ڪرملا هي وو برق بلا هي، فسم وجه الله هي. وو ببر نر بهادر علي اسد الله هي، وو نادي علي نور نور ندا هي. علي يا علي هي وو شير خدا هي، خدا ڪي خدائي نه ان سي جدا هي. علي پر ڏتا هي وحي ڪون پتا هي، علي the عطا هي. علي شاهه مردان علي لافتا هي، قدم ڪل نبي تي وو ڪشف الدجا هي. علي يا علي هي وو شير خدا هي، خدا ڪي خدائي نه ان سي جدا هي. علي ولي هي بلا هر ٽلي هي وو منور جلي هي، بنا در علي the نه ڪا ٻي گلي هي، بنا در علي the نه ڪا ٻي گلي هي. او مهدي مزمل روشن ردا هي. علي يا علي هي وو شير خدا هي، خدا ڪي خدائي نه ان سي جدا هي. نعره حيدر دا فتح جنگ بدر دا وو مالڪ محشر دا. علي بو ترابي وو هر جن بشر دا وو داتا سخي شاهه ارني ادا هي. علي يا علي هي وو شير خدا هي، خدا ڪي خدائي نه ان سي جدا هي. مديني ۾ حيدر علي اب وهان هي. مديني ۾ حيدر علي اب وهان هي، نبي ني ڪها هي علي آ رها هي. سليمان ديکو وو آتا ڪهان هي. سليمان ديکو وو آتا ڪهان هي، وو مجھ نيڪ مولا علي مجتبيٰ هي. علي يا علي هي وو شير خدا هي، خدا ڪي خدائي نه ان سي جدا هي. علي ڪو الايا نبي ني بلايا، مديني سي آيا علم ڪو اٺايا، محمد علي ڪو گلي سي لگايا، او مرحب the سر ڪو علي ني ڪٽايا. علي يا علي هي وو شير خدا هي، خدا ڪي خدائي نه ان سي جدا هي. سهي با خبر ڪر تون يڪسا نظر ڪر تون اوندا ذڪر ڪر. مظهر the مولا the Sadiq ثنا ڪر، مظهر the مولا the Sadiq ثنا ڪر، او مديني the مولا the منطق مدا هي. علي يا علي هي وو شير خدا هي، خدا ڪي خدائي نه ان سي جدا هي. وڏيون مهربانيون رب پاڪ جيڪو مون ذڪر ڪيو ان جي صدقي هي جيڪي به محفل ۾ هتي پاڻ سڀ ويٺا آهيون انهن جون حقي دعائون قبول ۽ مقبول فرمائي. ۽ با فقير جي واڻ کي قيامت تائين قائم ۽ دائم رکي. وڏيون مهربانيون. قائم آهي قديم، والي واحد وحده، رازق رب رحيم، سو ساراهه سچو ڌڻي، سو چئي حمد حڪيم، ڪري پاڻ ڪريم، جوڙون جوڙ جهان جون. ۽ خاوند خاص خلقي محمد مڪائين انا مولاڪ و انت محبوبي انهي اوتائين ڪلمو تنهن ڪريم تي چٽو چيائين لکي ڏنائين ٻئي سرائون سيد کي. اول الله ڪيو عشق کي اظهار، هيڪڙائي حق مان نور ٿيو نروار. انا احمد بلا ميمي ٿيو عهد مان اسرار، پيدا ڪيائين پاڻ مان صورت سر سردار. اڳ احمد ڄام کان هئي اوندهه انڌوڪار، پنجن جي پريت مان جوڙيائين سڀ جنسار. معنيٰ رکي ميم ۾ ڪئين ڪنف قرار، هي عبرت جو اسرار پڌر ڪئين پرينء لئه. سياڻي اسان سنگ سڪندري سناڳ.